هڪ ته گهران ڀڳو آن رسي ڪري بابي پئسا ڪونهن ڏنا ٻيو وري هن پٿر تنگ ڪيو آ. پٿر تون هتي ڇو پيو آن؟ هاڻي توکي مان اهڙي جاء تي سٽيندم وري نه لڀندين. اباڻي! فقير بابا اڄ مون کان غلطي ٿي وئي تو جي ڀڪ ۾ سر سٽيم توهان کي لڳي ته ڪونه نه سائين. نڀاڳا گنجا ٽڪلا توکان غلطي ٿي وئي ٿولي شل اچي آئي نه ڏي مانجي مٿي ۾ تو جي غلطي جي چڪرن ۾ مان پيالو کلي وڃان آئي. ڪاوڙيو نڪتم گهران جيڪو نه ماريو پيو پئسا ڪون ڏيوي پيو نه هن جي چڪر ۾ هيم مان. نڀاڳا پئسا توکي ڪون ٿو ڏي سران اسان کي هڻي ٿو ان ۾ اسان جو ڪهڙو قصور آ. مون کي معافي ڏيو مون کان غلطي ٿي وئي آ هاڻي ڪا شئي سٽيم به ته سهي نه هيڏي هوڏي ڏسي ڪري پوء سٽيندومانس. نڀاڳا هاڻي تون ڀلو ڪم ڪيو مانجي جان بچايئي. فقير بابا اهو وري ڪيئن؟ اهو ائين جي هڪ شال کان ٿي ويو مان چلهو پچايان پيو. اصل ۾ مان کي چلهو 40 ڏينهن پچائڻو هيو. 40 ڏينهن پچائڻو هو پوء سال ڇو ويٺا وي فقير بابا؟ پر چلهي ۾ ويٺا شئي نه شئي خبر ئي نه پئي شال گذري ويو. هي تنهنجي مهرباني جو تون اڳائون ڇل سٽي مان جو ڇلڪ نڪلي ويو نه ته الائي ڪيترا شال هتي ويٺو لهان. هاڻي مون کي اجازت ڏيو ته مان هلان. هالي تون ٽينشن نه وٺ. توکي مان هڪڙي اهڙي شيء ڏيان ٿو. هي ٿي قيمتي پٿل. قيمتي پٿر آ. هي قيمتي پٿل ڪم ڪندو 5 منٽ لاء. تون ڪنهن به انسان کي هلندين نه اهو تنهنجي قبضي ۾ ٿي ويندو ان کي جيڪو ڪم چوندين اهو ڪندو 5 منٽ لاء. فقير بابا اها توهان ته ڀلائي وارو ڪم ڪيو وي توهان جي وڏي مهرباني هاڻي مان پنهنجون دل جون پوريون فرمائشان پوريون ڪندم ۽ شادي به ڪندم منهنجو رشتو نه ٿو ٿئي. هل هاڻي نڪل مان به هلان ٿو تنهنجي مهرباني جي مانجي جان بچايائي ڀڄي جان ڇڏائي لولي پوپ. او مانجا پيء در کول تو جو پٽ موڳو آيو بيٺو آ در تي. اچان ٿو اچان ٿو. چنڊا لعنتي موٽي ۽ هوڏو چي پيو سال مان پورو موٽندم ڪون. بابا سائين ڏينهن ڏٺي جو مون کي هڪڙو خواب آيو. اهو وري ڪهڙو خواب ڏينهن ڏٺي جو توکي آيو؟ خواب ۾ ڏٺم پئي ته مان توجي خدمت داري ڪيان ٿو ۽ توکي پاڻي ٿو پياران. ٻڌو آ ته پيء جي خدمت ڪرڻ ثواب جو ڪم آ، مان ثواب کٽڻ لاء آيو آن. اڇا! معنيٰ سڌري ويو آ مانجو پٽ هاڻي. ماشاء الله! پوء مان کي زور ته ڏي ٿورو ٻانهن ٻانهن کي. هاڻي ائين ڪر، جيڪي پئسا گهر ۾ پيا آهن نه، کڻي آ وارو ڪر، هڪ روپيو نه ڇڏ. ڏسان ٿو ڪيئن نه ٿو ڏيوي پئسا. هي پٿر جادوئي اثر ڪري ٿو. ٺيڪ آ، هاڻي تون هتي آرام ڪري پئي راه، سڪون وٺ. سڪون وٺ متان ڪا چڪر وغيره اچني. آرام ڪر مان تنهنجي لاء پاڻي ٿو آڻيان. هه بابا ٿي ويو هٿيڪو، هاڻي پاڻ واري دوست ڏي وڃان، ان ڏي مانجو قرضو بيٺو آ، پئسا ڏيوي ئي ڪونه ٿو رڳو. ٺڪ وعليڪم سلام. وعليڪم سلام. قرضي وارا پئسا ڪونه ڏيندومانء جيڪا تون مان کي ڏنا ها. مان به توکان پئسا ڪونه وٺڻ آيو نڀاڳا، دراصل مانجي پالش کٽي پئي آ نه، ان جي ڪري سوڊان وارن مون کي گهرايو آ ته موڳا هلي آ سوڊان، توکي پالش اوڌر تي ٿا ڏيون، ان جي ڪري مان توسان ملڻ آيو آهيان. اڇا ملڻ آيو آهين. ها هٿ ڏي ته پوء ملون. ها مل مل هٿ ڏي. جيڪي پئسا پيا اٿي نه گهر ۾ سڄا منهنجي حوالي ڪر، کڻي آ وارو ڪر وارو ڪر. توکي چڪر وغيره متان اچن. هتي آرام ڪري پئي راه، مان تو جي لاء نلڪي تان تازا پاڻي کڻي اچان. هه، اهو اهو پوليس وارو ناهي، جيڪو رات جو مون کي چنبا هڻندو آ. رات جو دير سان ايندو آن گهر ته پوء مان کي وڏو ذليل ڪندو آ، منهنجي بيعزتي ڪندو آ. اڄ مان ان کي سبق سکائيندس. ان کي ٻه ٽي چنبا به هڻان ٿو. ان پوليس واري کي چوان ٿو ته مون کي سڄا پئسا ڏي، آن ٽچ موبائل به وٺندومانس. ۽ هتان کڙو روانو ڪندومانس، چوندومانس، ٻيهار اتي چوڪي نه ڏينجانء، اسان وٽ ڪتا ڇتا آهن اهي به. اڙي گنجا اڄ وقتي گهر وڃين ٿو؟ هائو صاحب هونئن به مان چنڊرائي وارا ڪم ڇڏي ڏنا آهن. مان کي هونئن ته خبر آ صاحب مون کي رات جو ڪٽڪو ڏيندو آ. ائين مان چيم ته ڏينهن ڏٺي جو گهر وڃان منهنجي عزت به ٿيندي نه سائين. عزت ٿيندي نه بابا اسان توهان کي هروڀرو ڪٽڪو ٿوري ڏيون ٿا توهان جي ڀلائي جي ڪري بيٺا آهيون. هاڻي رات جو تون وڃين ٿو توکي ڪوئي گڊنيپ ڪري وڃي کڻي وڃي ماڻهو ڇا چوندا پوليس وارا صحيح ڊيوٽي نٿا ڪرن قصور وار اسان ڳڻباسين نه. ٺيڪ آ صاحب جيڪو نه ماڻهن جي توهان خدمت ٿا ڪيو سيڪيورٽي تي توهان ته لڳل آهيو اسان تي جيئن ڪوئي مشڪل پيش نه اچي هاڻي مان توهان جو صاحب شڪريه ادا ڪندس هاڻي مون کي هٿ به ملايو صاحب ٺيڪ آ ٺيڪ آ وڃ هاڻي هٿ ملايو صاحب اچ. ائين ڪر سڄا پئسا منهنجي حوالي ڪر نٿو ڏيوين ابوڙي. ڇا اڙي گنجا ڇا پئسا نٿو ڏيوين ڇا پٿر کڻي وڌو آ. پوء مان توکي پئسا ڏيان ها ڇو؟ هي ته جادوئي پٿر هيو، جنهن تي گهمايان پيو، اهو ماڻهو هينگ ٿئي پيو ۽ منهنجي دل جي خواهش پوري ڪري پيو. هاڻي جادوئي پٿر ڪم ڇڏائي ويو. اڇا معنيٰ جادوئي پٿر کڻي وتو تون مان کي هينگ ڪري مان کان پئسا ڪڍي پيو ۽ پوليس واري تي هٿ کڻي پيو. ابوڙي. اڇا ڀيڻيا مان توکي چڱو سمجهان پيو مان چيو جائي ۾ تون چنڊرا ڪم ڇڏي ڏنا پر تون پهرين کان زياده چنڊرو ٿي وئين. هاڻي ڇا ڇا پيو ٿي ڪڍ. ايڏا سارا پئسا ڪهڙا ماڻهو لٽي وڌو آن تون. هي ٻيا به ڪڍ. ٻٽون. صاحب سٺو ان ۾ هيو وي ته مون سان گڏ پارٽنر ٿي پئو ها. منهنجي ڪمائي جو ذريعو اونئين به اچي ويو هو. سڀاڻي ڪم ڪندو پٿر. هل تون هل هل. هڪ شال پولو ٿي ويو آ، چلو پچايو آ. هاڻي ان چلي جي مدد سان هني تلاء ۾ جادو هلي مڇي ڪڍڻي آ، پوء مڇي پچائي کولي آ، مزو ڪرڻو آ سائين. فقير بابا ڳالهه ته ٻڌ، تلاء مان تون ڇو ٿو مڇي ڪڍين، مان جي آيو آن توکي مڇي ٿو کارايان. پوء يل تو جي مهرباني، جلدي ڪل مڇي کوائي. هي مڇي. ابا لي نڀاڳا ڌڪ ڇو هيوئي. حرام خور تون مان کي جيڪو پٿر ڏنو نه مان پوليس واري ڏي کڻي ويو آهيان پٿر هنيومانس جي صحيح ان تي اثر ئي ڪون پيو اتر ۾ مون کي ڪٽڪو ڏنو اٿس مان جا سڄا پئسا ويا گهر جا ٽپڙ ويا. اصل ۾ يار مان کان هڪ غلطي ٿي وئي توکي ٻڌايم ڪون پٿر جيڪو آ ڏينهن ۾ ٻه چڪر ڪم ڪندو آ. ٻه چڪر ڪم ڪندو آ حرام خور مون کي ٻڌايئي ڪون نه هڪ غلطي نه وڏو غلطان ڪيو ٿي هاڻي توکي معافي قطعي نه ملدي منهنجو وڏو نقصان ٿيل آ هاڻي پاڻ کي بابو ٿو سڏرائين. هاڻي مان توکي مڇي ٿو کارايان تلاء واري موڳي جي مار خبر نه چار. ابا لي ابا لي. 哎呦我的妈！